اے منی گونڈوکیں سفرنامہ یک روچی۔ ما امیدیں اودا سر نہ بیں، بلے راہ ءَ لہتیں ندارگ شما پیش داران کناں، تانکہ شما گوں ما ہمراہداری بکن۔ اے منی بنگپیں کہ ما آشار یک شپے، آشار ایران ءِ یک جاگہے ءِ نام۔ منی واہگانی تہا یک واہگے ہمے بوتا کہ بلوچستان ءَ بگنداں، بلوچستان ءَ بگنداں۔ بلے دلکشی نہ باں جوانیں کار۔ و منی دیما ہمینچو اڈتگیں و محکمیں دیوال اتاں کہ آہانی پروشگا نہ جست کائیگر پکار بوتگ ات۔ دوزہیں لاپ یک گورے میلانک ات، دومی نیمگا زہگ و اوبادگاں منی پشک دمبل داشتگ ات۔ سیمی مہار ءِ جند ہم منی دستا نہ ات۔ نوکری ءِ زمزیلاں منا چش ٹٹاتگ و ننگر بند کتگ ات کہ گپ نہ بیت۔ مدام جیڑتگ کہ اے زندان ءَ کدی در بیایاں، چون بکناں، چونیں رپک و راہ بشوہازاں۔ زاناں ہدایا منی دل ءِ گپ دوست بوت۔ منی تہ ءَ آہے گون گیت، منی توزتکی چہ سرباز ءَ اے دیار ءَ لڈینت و انچیں جاہے ءَ ڈوار دات کہ کدی اتک مکنت۔ منی آسردیں واہگ ءَ تج کشت، اوست ءِ دزمال وتی لانک ءَ بست، سواس بند کنگ بوتاں۔ زر تمن کنگ بوتاں و اے روچ آدینگ ءِ روچ ات۔ اے روچ جمعہ ءِ روچ انت۔ شد و پیسر ہردے کہ من اے روچ ءَ پاد وتی سواساں کتگ ات، منی چمپلانی بنداں منا دروہتگ ات۔ برے تو دیستگ ات راہ ءَ پہلے پرشتگ، برے جنگے و برے ٹرانسپورٹاں زہرشانی و ہڑتال کتگ۔ اے روچ ءَ پدا منی کارگس ءَ لہتیں انچیں کار منی سرا مشتگ ات کہ اے پائلانی شوہازگ نہ بوتگیں گپے ات۔ اے پائل چہ منی عمر ءَ ہم مستر اتاں۔ من اشانی لاپ ءِ نوشتہ کرتگیں لبزاں چہ نا آشنا اتاں۔ پمیشکا لوٹت کہ زوت در بیایاں۔ اشتاپ اشتاپ ءَ وتی موکلانی کاگد دسترندے جت، دستخطے جت و وتی مزنیں صاحب ءِ ٹیبل ءِ سرا ایر کت و پدا ٹیگے جت و رپت تاکے سرا نوشتہ کت۔ سر، سر، تو چوش زانے کہ اے سالا من ہچ موکل نہ گپتا، بزاں کہ من ہچ چھٹی نہ کتا۔ من ہنو ایران ءَ رواں و دپتری کارانی ردا NOC گرگی انت۔ واجہ، تو چوش ہم زانے کہ بارڈر باز براں بند بیت۔ بری بری گجر و جنداللہ ءِ سپاہیگ جنگ کننت و پدا نی ہپتگانی ہپتگ تہتگ بند و در بند باں، آسنی ٹٹ راہ ءَ میلانک باں۔ منی اولاک ءِ واہند ءَ اشتاپ ات، پمیشکا یک پونے نہ شت و دومی ات کہ بیگاہ ءَ راہ نہ وش بی۔ منی ہمراہ ہمے وتی کارگس ءِ مہندسے ات۔ ہمے کہ آدینگ یعنی جمعہ ءِ روچ کہ بیت، آ وتی لاری ءِ سرا کیچا روت۔ ہمے گڑمنجانی تہا پائلانی شوہازگ ءَ 40 منٹ گوست۔ من وتی سیاہیں بیگ زرت کہ منا گوشگ بوت کہ ایشی ءَ مٹ کن۔ منا ہمے گوشگ بوت کہ ایشی ءَ مٹ کن، بلے ایشی ءَ وتی تہا انچیں راز جاگہ داتگ ات و در کتگ ات کہ من نہ لوٹت کہ وتی کوہنیں رازداریں ہمراہ ءَ پمیشکا یل بکناں کہ کوہن بوتگ۔ منی کستریں جنکو ءَ منی پشک ءِ دمبل داشت، ابا، ابا، منا بل گوں، منا چاکو جنت۔ شاکر منی مستریں زہگ انت و ایشانی زوراکی ءِ کسہ انگت ءَ برجاہ انت۔ اشتاپ اشتاپ ءَ در اتکاں، ڈور ءِ چیک پوسٹ ءَ مارا سپاہیگاں داشت۔ من وتی پجار کارڈ لوگ ءَ شمشتگ ءَ، گاڑیانی لین لگتگ ءَ، بازیں مساپراں وتی بکچہ و سامان گون اتاں۔ سر کپ و ایر کپ ءَ مئے اولاک ءَ شنکانی درا رست، بلے ادا نئے کہ شنک است ات و نئے کہ آہانی ملپد پہ نشانی ءَ ایر اتاں۔ ہمدا روڈ ءِ سرا لہتے کوہنیں ترشتیں مچ اتاں کہ آہاں وتی سر پہ کارچ ءَ داتگ ات۔ ہمے دمان ءَ میری ءِ کوہ ءِ نیمگ ءَ بلاہیں تراکے ءِ توار رست۔ میری ءَ چہ دنز چست بوتاں۔ یک برے من ترس ءِ آماچ بوتاں، بلے منی ہمراہاں منی دل چت و لاپا دات کہ اے چین ءِ مہندس انت۔ ایکسپریس وے روڈ ءَ برگا انت۔ لہتے روچ ءَ پیسر گوادر ءَ میداں ایشانی ہلاپ ءَ زہرشانی ہم کتگ ءَ کہ مئے چکانی لاپ ءَ ہچ نہ روت، مارا دگ نہ لوٹیت، گژن مئے چکاں چم ءَ پڑیت، مارا گودی نہ لوٹیت، مارا زر لوٹیت، مارا تیاب لوٹیت۔ داں ما سربندن ءِ پرشتگیں پہل ءَ رستیں کہ اے پہل ءَ سالے سرجم بوتگ ات کہ پرشتگ ءَ، انچو گوشنت کہ ایشی منتگیں راجانی پجار انت و اے سرکپ و ایرکپ خدا بزانت چونیں راجانی پجار بنت۔ لاری ءِ تہا نوار ءَ منی دلگوش وتی نیمگا کت۔ منی دیدگ و ساہ و جان، اللہ ءِ میار ئے، دردیگیں دلے درمان اللہ ءِ میارے۔ پدا زیرو پوائنٹ ات۔ ہمدا منا ہما میان استمانی گدار گیر ات کہ آئی نام ات زیرو پوائنٹ پر کھڑی عورت۔ بلے اے زیرو پوائنٹ ءَ اوشتاتگیں مردم گیشتر کوسٹ گارڈ سپاہیگ اتاں کہ مساپراں چاران و ٹپاسان، راننداں یک کپان، ہر یکے گوں دومی ءَ وتی گاڑیانی نمبر ءَ۔ ہمدا تمبو ءِ چیرا نندوکیں سپاہیگے ءَ مئے نام نبشتہ کت انت۔ کسانیں کاپر ءِ چیرا پولیو ءِ کارندہ نندوک اتاں کہ آہاں تھرماسکے گون ات و بسانی تہا پتران اتاں۔ مزن دگ ءِ سرا این ایچ اے بورڈ ءَ جیوانی سرا منی چم کپتاں۔ دل ءَ گوشت کہ ایر کپ، وتی کٹ ءَ چہ ڈوک ءَ پر کن۔ ہمے بورڈ ءَ ڈوک پہ ڈوک کن، اوشتاتگیں سنتریانی گورا پہ این ایچ اے ءِ اے کارندہ عوام ءَ ایر بکن کہ شما کئے داتا کہ مئے ہپت پشتی میتگانی شہر و میتگانی نام ءَ شما چم و گوش بکنے۔ ہمے وہدا سپاہیگانی کانوائی گوزگا ات۔ گاڑی ءِ دیم پہ پنو ءِ بزگاریں یاتگاریں کیچ ءَ شت و گران ات۔ نزیک ءِ ڈگارانی بلاہیں کہیر چشی کنٹ ہشک اتاں، نئے کہ کپوتی کوکی ءِ توار، نئے کہ زہیرنالیں شانتلی ءِ چمانی دیما ات۔ مادنیں دگ ءِ سرا آپی ٹنکر لین اتاں کہ اے آپ پہ گوادر ءَ روان اتاں کہ 4 سال کبر ات کہ ہورا نہ ورتگ ءَ۔ ملایاں ہم ہور ءِ دعا باز رندا لوٹتگ ات۔ زگرانہ ءِ دپا ہم میسوان بوتگ ءَ، جمبراں ہم باز رندا پدرائی کتگ ات، بلے ہوراں نہ ورت۔ دوشی من بیٹک ءِ دپا اے ہاترا وپتاں، کمو تب مٹ کو کہ آزمان ءَ بگنداں۔ باریں چنت سال ءَ من بوتگ ءَ کہ من آزمان نہ دیستگ ءَ، ماہ ءِ ایرگوری استال چونیں، ہپتیں ناش در کاینت، کورانی تپاکی ءِ رد برجاہیں۔ تحت روان سیل بکناں، تیربند وتی پیشی رنداں پدا روان باں۔ میتگ ءِ کچک پہ وڑی راشگا اتاں، ہمے راشگانی تہا ہلوے توار منی گوشاں کپت۔ پدا ڈہلانی گرگ ءِ توار رست، سارتی منی رگ بنداں پتران ات۔ من کمبل پر دات کہ بوپساں کہ دو موتر سوارانی ترندیں توارا منی دلگوش گوں وت کت۔ ہمدا کمو جیڑگ ءَ کپتاں، ایشانی گنوکی ءِ راز چی انت؟ دراہیں مردم انسرگ لوٹاں۔ اے پرچا آگاہ انت؟ پہ کئے آگاہ انت؟ کجا رونت؟ چے کن انت؟ اے میتگ ءَ منا مزن کتگ ءَ۔ اے میتگ ءَ منا مزن کتگ ءَ۔ داں من وتی دست ءِ چپ راست زانتگ ءَ، اے میتگ ءِ دمکاں من رودینتگ ءُ مزن، من میٹرک ہم ہمے میتگ ءَ کتگ ءَ۔ اگاں اے میتگ ءَ منا اے جست ءَ بکن کہ اینچک وہد انت تو کجا بوتگ ئے؟ پرچا جستگ ئے؟ من بگریواں یا کہ پشل بباں، ہمے وڑیں گڑ ءُ منجی ءَ دچارتاں۔ شپ درنگیں کاپرانی سر ءِ کروساں سہب ءِ مستاگی دات۔ من ہم پاد اتکنت ءُ وتی دوئیں رکات ونتنت ءُ وتا سبک کت۔ مہماندار ءَ مارا ناشتہ ئے دات ءُ ما وتی ایران ءَ روکیں گاڑی ءَ جماز بیتیں کہ اے ایران ءَ روت، نپت ءُ تیل کاریت، وتی چکانی لاپاں تیلینیت، برے تیر وارت، برے زاہ وارت، برے تچیت، برے یک دیمے ءَ روت۔ منی چم ہما کشک ءِ راہ ءَ کپتاں کہ اودا کسانی ءَ من بغل جول بستہ بڈا بیتگ ءُ وانگ جاہ ءَ شتگاں۔ سب نظر آباد۔ کنٹ لونجان اتاں، دیم ءِ دیوال نوشتہ کرتگیں چاکینگ گوں چکم ءُ کروتکگ اتاں، درچکانی سر ءَ ہلکدار پرشانتگ اتاں۔ ہمدا منا ہما کنر ءِ بزیں ساہگ گیر ات کہ ما اشی ءِ چیرا ونتگ، اشی ءِ بزی ءَ ما روچ نہ دیستہ، ہمیشی ءِ چیرا اسکول ءِ گھنٹی درتکہ، ہمے محمد بٹالی ءَ باز گھنٹی جتگ۔ ما وتی آرتاں جتگیں ناہ در کتگ ءُ کمب ءَ چہ آپ زرتگ ءُ ناہ وارتگ ءُ بڈگ کتگ ءُ کل کتگاں، دانکہ برتنت ءُ مچ بباں۔ بلے مروچی منی چک 100 کلدار تماہ کنت۔ مئے گاڑی ءَ تمپ ءَ گیراج ءَ مانترگی ات کہ اودا وتی بریک کارڈ بکنت ءُ من بلوچستان آٹوز ءِ دپ ءَ ایر کپتاں کہ اسد ءَ گدارے بکناں۔ ہمدا ابراہیم جلیس نماسگے ءَ دست ءَ گپتگ ات ءُ دکان ءَ ایریں بنچانی سرا نشت۔ دکاندار ءَ چہ زیکیں اتکگیں انتخابے لوٹت کہ اگاں چہ شما یکے انور ساجدی ءِ کالم ءَ بوانیت، گڑا من ئے گوش داراں، پرچا کہ آ چماں جواب داتگ ات۔ دل ءَ لوٹت کہ صادق مراد ءَ بچاراں کہ چنت سال انت کہ تحت ءِ باہوٹ انت، بلے تمپ ءِ میتگ ءِ دردناکیں احوال ءَ منی کتگ ات۔ منی چم کش ءِ مکیں کلات ءَ کپتاں کہ ایشی ءِ سرا بیرک ءِ جاگہ ءَ سنتری پان پائے اوشتاتگ ات۔ دیرگندیں چماں ات، شہر ءُ مچکدگ ءَ ندارگ کنان ات۔ 15 سال ءَ پیسر اے میتگ ءَ انٹر کالج جوڑ بوتگ ءُ ما ہم ہمائی ءِ برورد اتیں، بلے آئی ءِ سرا گونی پرچین اتاں۔ ہما سنگر ءِ تہا یکے نشتگ ات۔ دنا وہد ءَ گاڑی ءَ وتی بریک اڈ کتنت ءُ اتک۔ ما جماز بوتیں۔ نزیک ءَ دامنی مسیت ءَ کہ عرباں بستگ ءَ نمازیاں نماز نہ کت کہ اے اہل حدیث انت و نماز ءَ وتی دستاں چست کننت۔ ہورک و ہالیگ ءَ۔ آئی ءِ دپ ءَ کشتگیں شریشہ ہم وتی روچ وارتگ اتاں۔ مئے چپی دست ءَ نہنگ ءِ پوت شاپ جنگ ءَ ات۔ ڈگریں کہیراں موتک آورتگ ات۔ گزاں وتی سر جہلاد کتگ ءَ اگاں درایتنت گومازی ءِ پہل ءِ پادگ کہ مک اتاں۔ مچکدگ زردی ءَ مان شانتگ ات۔ ڈاکٹر برکت اللہ ءِ نوک جوڑ کتگیں پرائیویٹ اسکول ءِ سرا سنتری ءَ مارا داشت۔ اے اسکول ءِ لبز سک دنت۔ پدا یکے اتک کہ چہ شما یکے ایر بیت، دومی گومازی ءَ بروت، پہ ما موبائل ءِ کارڈے بگیپت و بیاریت۔ گوں بازیں وداری ءَ پد گاڑی ءَ واتر ات۔ ما پدا روان گپتیں۔ گومازی ءِ بازار ءِ پترگ ءَ منا وتی کسانی ءِ ترانگ کپتاں۔ سیاہی ءِ کہ دین نشان، رازق جالب کہورکان۔ ہردے کہ من کشتگیں دگ ءِ اے کش و آ کشاں وتی نزوریں ٹیلگ ترینان کتاں، بانانی دون لگوشتگ و دیم ٹنگ ٹنگ اتاں۔ مستریں لوگانی سرا برج ہاک ءِ گونی اتاں کہ پرچین اتاں۔ ہمے درا بوگ ءَ ات کہ میتگ ءِ گیشتریں بہر جستگ۔ خدا بزانت کہ شما کجام دیم ءَ شتگ ات۔ منتوار۔ چہ نی مزنیں۔